پروگرام ساݙے غفار بھائی دے چینل تے وی ہوسی، سرائیکی رونق تے دستی رنگ تے وی ہوسی، او تساں ݙیکھسو۔ بالکل، بالکل۔ او ہݨ ڄلدے پئے ہیں، محفل موسیقی سݨدے ہیں، سنگر غلام رسول صابری صاحب کوں سݨدے ہیں۔ اڄ دی ویڈیو بہت پسند آسی۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اساں ایں ویلے موجود ہیں جکھڑ امام شاہ سپر تے۔ ساݙے نال ساݙے پیارے دوست عصمت ارشد دستی وی موجود ہن۔ شاہ صدر دین کنے تشریف گھنن، انہاں محبت ہن۔ اوندے بعد خوبصورت سنگر غلام رسول صابری صاحب وی ساݙے نال ہن۔ تے ماشاءاللہ اڄ خوبصورت محفل بݨݨ والی ہے۔ تے تہاکوں کیمرہ مین میرا تہاکوں ݙکھا سڳسی۔ اے ݙیکھو، خوبصورت محفل بݨدی پئی ہے۔ اساں اتھیں کنے سپیشل ٹائم کڈھ تے پروگرام بݨائے سے۔ عصمت بھائی دے محبتاں سپیشلی قیمتی ٹائم کڈھ تے ساݙو تشریف گھنن، انہاں دے محبتاں۔ تے او ہݨ عصمت بھائی نال تھوڑا جی گپ شپ لیندے ہیں، کیمرہ مین ہی ݙیا ویسن۔ عصمت بھائی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کدھر میں کہ کیمرہ؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر بہرحال، الحمدللہ، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، شکر ہے۔ کمال محبت، اپݨا قیمتی ٹائم کڈھ تے میرے میں تابعدار، تابعدار جی، انشاءاللہ۔ والی زندگی دی خیر ہوئے۔ اتھوں دا ماحول کیاں لڳدا پیا تہاکوں؟ ماحول بہت اچھا ہے، قدرتی نظارے ہن، دنیا خوبصورت ہے، کوئی وی علاقہ ہوئے، بہرحال لوگ چنڳے ہوون، علاقہ توں خوبصورت ہوندے۔ صحیح ڳالھ۔ ماشاءاللہ، تہاݙے علاقے دے لوگ وی سوہݨے ہن، علاقہ وی سوہݨا ہے۔ صحیح۔ اور اللہ تہاکوں خوش رکھے۔ کمال محبت۔ سلامتی نال ہو، آباد تے شاد رہو۔ سلامت رہو۔ ساݙے سامݨے، تہاݙے سامݨے پروگرام ہے، یہ نظام ہے، تہاکوں اساں سݨیندے ہاں، سارے نال رہسو سارے دوست۔ جی دوستو، اے تساں عصمت بھائی ہن دیاں ڳالھیں سݨ گھدے وے، اے خوبصورت محفل لڳدی پئی ہے۔ انشاءاللہ اڄ دی ویڈیو بہت پسند ہوسی۔ او سݨدے ہیں محفل۔ میں دشمن دا تاں خنجر روک گھنساں، میں دشمن دا تاں خنجر روک گھنساں، میں دشمن دا تاں خنجر روک گھنساں، میں دشمن دا تاں خنجر روک گھنساں۔ کریندن کنڈ پچھوں اے وار سنگتی، کریندن کنڈ پچھوں اے وار سنگتی، اتھاں یاریں کوں ݙیندن مار سنگتی۔ کریندن کنڈ پچھوں اے وار سنگتی، اتھاں یاریں کوں ݙیندن مار سنگتی، اتھاں یاریں کوں ݙیندن مار سنگتی۔ شریف دا۔ اچھا۔ میں ہتھ ہلا چھوڑا، ہتھ ہلا چھوڑا۔ محبت، مہربانی۔